زال جا طعنا مولائي ممتاز جا گانا سڌو دل تي لڳندا آهن. اڙي اهو ڇا ٿو ڀونڪين؟ هي هئي زال. هاڻي ممتاز مولائي ٻڌو. يار کي وڇوڙي ڇڏي دل آ تو. سونهن تنهنجي سنگيت جهڙي آ، گفتگو لوڪ گيت جهڙي آ، تنهنجي گهر جي ڀت تي هٿ رکيم پت ڪر مون لئه مسيت جهڙي آ. تون رکيو ڀت تي هٿ. ها ڇو؟ ڪلهه ڪري پئي آ نڀاڳا. صاحب ڊوٽي ملندي مان غريب کي. ڏي خبر ڀلا پڙهيل لکيل آهين. کٽ ئي کٽ آهي پڳ ئي پڳ آهي ظالم طوطي کي نه مار طوطي جا پر نه پٽ. سجاد مکڻي اوه. مر گيم قرض ئي آگي ووئي مين مرڻ the acting ڪريندا ميڏي اتو تون رو ٻيٺا. ٺيڪ هي. ڪيا ٿيا ڪيا ٿيا. سجاد مکڻي مر گيا. اوئي شدا سجاد مکڻي مر گيا. هڻي مرڻ والي نال ڪهڙا حساب. ميڏا جتلا قرضا هس مين دل نال معاف ڪتومس. هڻي اپڻا حساب برابر اڳو تي نوين ڇوين هئي. قبر ۾ ڪهڙو منهن کڻي ويندا؟ اهو منهن کڻي وينداسين ڪهڙو کڻي تون اهو کڻي ويندين نه؟ ها. اهو پوء اسان به اهو کڻي وينداسين. اسان کي ڇا منهن کي ڇا ڀا ڇا ٿيو آ؟ منهن کي ڇو ٽرڪ چڙهي ويو آ ڇا منهن تي يا دنالي بندوق لڳو آ؟ ابا! ڇا آهي ڇورا؟ منهنجي ڪڪڙ نه آنو لاٿو آ. ڇورا ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آ؟ ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آ، تون ته لاء ڏيکار. اڙي يار ٻين جي جڳهه ڇانء تي آ پنهنجي اس تي آ، اچ ته ڌڪو ڏئي ڇانء تي ٿا رکون. اچ هل اچ ڇڪ ڇڪ. اڙي يار مانجي جتي ڪير کڻي ويو. اڙي اها پوئتي ڇڏي آيو تون جاء کي ڌڪ ڇانء تي پڄڻ واري اچ. هي ڪوئي سخي جيڙا مئين غريب the صدا پوري ڪري ڏيوي الله the نان تي 500 رپيا. هي ڪوئي سخي جيڪا مئين غريب the صدا پوري ڪري ڏيوي الله the نان تي 100 رپيا. اي گنڙي سائو رپيا اٿي هي تون ريٽ ڪيون خراب ڪريندا پئين. چاچا توهان به ڊاڪٽر کي 5 5000 ڏئي ٿا اچو، مرشد کي 50 ڏيو ٿا سو به گهه پي ڪري. ڪجهه فيس وڌايو ته توهان جو ڪم به ٿئي، باقي سکڻي دعا پٽ برابر. الله اٿو ڪرپشن ڪرڻ وارو. نه ڪندس شادي مان نه ڪندس شادي توهان کي چوان ٿو نه نه ڪندس شادي هي ڳالهاء منهنجي ابي سان. نه ڪندو منهنجو پٽ شادي، شادي ۾ ڪهڙو فائدو آ، شادي ۾ زندگي برباد آ، منهنجي زال ٻه مهينا پيڪن وئي آ، اهي ٻه مهينا منهنجا سڪون سان گذريا آهن. هيڏي آن ابا هيڏي آن، ٻڌو وي نه ڪندس شادي. اڙي هيو ڪير؟ امان هئي. مکڻي ڇا پچايو ٿي اڄ گهر ۾؟ منهنجا جاني مڇي پچائي آ. ابهو حق تي چوندا آهن پري جو پيار ڏکيو آ. اهو ڪيئن جاني؟ اسان جي گهر ۾ واڱڻ پڪلن برسان هجي ها مٽائي وٺان ها. وڪيل صاحب ميڪون جيل ڪني آزاد ڪروا جتلي پئسي آکيسين مين ڏيسئين. پري ڀڄ ڙي تون هئي ته سڃا تنهن ڪن هي ڪيا. مين ڪني زمين هي. ڪتلي لنبي هي. 6000 فوٽ لنبي هي. ۽ چوڙي؟ چوڙي ڏيڍ فوٽ. اها ڪهڙي زمين هي. نالي تي قبضا ڪتي ٻيٺان. رات ٿي وئي ڳوٺ ۾ چوري. صبح جو سڀ پريشان هيا اها چوري ڪنهن ڪئي آ. پوء؟ پوء وري مان وڃي ڏسيومان. ڇا چيوني؟ اهو چور جو ڪم هوندو. ڀائو هڪڙي ڳالهه پڇانء، اگر ٻڌايو وئين سو رپيو تنهنجو. سو رپيو؟ پڇ پڇ. چائنا وارا هن هٿ سان گولي نه هلائي سگهندا. هن هٿ سان؟ هل تون ٻڌاء. ڇو ته هي منهنجو هٿ آ، چائنا وارن کان پنهنجا آهن. برا تيل ته ڏيوين. ڪوڙا تيل ڏيوس. يار مٺا تيل. اڇا اڇا ڪوڙا تيل ڏيوس. او ڀلا مٺا آکيندا پيان. هائو ڙي سمجهندا پيان ڇوري دا نه آهي ڪوڙا. اڙي يار پريشان ڇو ويٺو آن. جنهن ڇوڪري سان مان پيار ڪندو هوم نه هن مون سان شادي نه ڪئي. ان کي ٻڌايان نه پڻهين وڏو پئسي وارو آ. چيومانس منهنجو ابو پئسي وارو آ. پوء؟ هن وري ابي سان شادي ڪئي.